السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جیہڑی ناظرین ویڈیو دسی رہیا چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر، محمود آباد۔ ناظرین، چوہدری منیر حسین عاطف، سابق ڈھیری سلطان پور ٹھیکنیاں چکسواری رہنے نے آں، حال مقیم ناظرین محمود آباد۔ ناظرین، اج ویڈیو بنانے نا مقصد اے ہے، تس تکی سکنے ہو محمود آباد نی جیہڑی سڑک نا کم جاری ہے، 1 کلومیٹر نا، اسی ناظرین کنکریٹ جیہڑی دیوار چڑھی ہے، اس نے حوالے نال گل بات کری رہے ہاں۔ سب توں پہلے ناظرین، چوہدری حمزہ رزاق کونسلر جیہڑے، انہاں نا وی شکر ادا کرنا۔ اور ناظرین، ماشاءاللہ جیہڑی کنکریٹ دیوار چڑھی ہے، ماشاءاللہ بڑی خوبصورت چڑھی ہے، بہت اچھا کم اساں نظر آئی رہیا۔ اللہ پاک ٹھیکیدار صاحب کی خوش رکھے۔ ناظرین، ٹھیکیدار صاحب نا ناں ہے چوہدری محمود۔ ناظرین، ویڈیو بنانے نا مقصد اے ہے، تکی سکنے ماشاءاللہ سڑک پہلے کتھے تقریباً 4 فٹ توں کوئی زیادہ جگہ چھوڑی ہوسی یا 4 فٹ چھوڑی ہوسی جگہ۔ انہاں دی جگہ جیہڑی تھلے چوہدری منیر حسین عاطف جیہڑے اوورسیز آ، ماشاءاللہ انہاں بڑے فلاحی کم کیتے آ۔ ہن میرپور جیہڑا ایئرپورٹ نے حوالے نال ناظرین ماشاءاللہ بڑی اپنی مہم چلائی ہے اتھے انگلینڈ وچ بھی کہ اللہ پاک انہیں روزی برکت فرمائے، اللہ پاک انہیں خوش رکھے۔ ناظرین، راستہ دینا ایک بہت بڑا صدقہ جاریہ ہے۔ اس تک ناظرین 4 فٹ توں زیادہ جگہ ہوسی یا گھٹ ہوسی، تے اتنی ماشاءاللہ انہاں جگہ دتی ہے، بڑی جرات نال کم کیتا انہاں ماشاءاللہ۔ ظاہر ہے ناظرین، تساں پتہ ہونا چاہینا، دن ب دن بندیاں گڈیاں وی اضافہ ہونا پیا، آبادی اضافہ ہونا پیا۔ ویڈیو بنانے نا اصلی مقصد اے ہے ناظرین، جنہاں بندیاں مکان بنائے آ نال نال، چلو او نہ پٹاں، جنہاں نی بندیاں ناظرین کندھاں ناظرین عارضی بنتیاں، اگر او تھوڑے پٹی کے ناظرین تھوڑی تھوڑی جگہ ہور مزید کھلی کری اوڑاں، تے کچھ عرصے بعد ناظرین زیادہ آبادی لے ودھسی، اتنا ناظرین بڑی سہولت ہوئی جاسی۔ تے باقی ناظرین ویڈیو بنانے نا اصلی مقصد ہے، تس تکی سکنے نال کنکریٹ نی دیوار چڑھی ہے، ماشاءاللہ بڑی خوبصورت بنتی ہے، بڑا اچھا کم ہویا۔ اے ٹھیکیدار صاحب چوہدری محمود، اللہ پاک انہیں خوش رکھے، اللہ پاک انہیں روزی برکت فرمائے۔ باقی صرف میں اتنی گزارش کرنا ٹھیکیدار صاحب کی مزید جیہڑا کم کرسو، اس اچھا کرسو انشاءاللہ، میں تساں نی گیت گاساں۔ خواہ کوئی می جاننا ہوئے یا نہ جاننا ہوئے، یا میں کسے جاننا ہویاں یا نہ جاننا ہویاں، تے میں انشاءاللہ جیہڑی تکساں او گل باساں لازمی۔ تے ماڑی کسے ٹھیکیدار نال ذاتی دشمنی کوڑی، تے نہ کسے رشتہ داری ہے ماڑی۔ اے ناظرین ماشاءاللہ چوہدری منیر حسین عاطف، انہاں نی اپنی دکاناں وی ہیں ماشاءاللہ۔ انہاں نی سڑک پہلے ہی ماشاءاللہ کھلی سی اتھے، ہور مزید انہاں کھلی کیتی ہے۔ انہاں اپنی جگہ ناظرین جی دتی ہے۔ اللہ پاک انہیں روزی برکت فرمائے، اللہ پاک انہیں مزید ترقی دے۔ تے جیہڑے جیہڑے کماں چ ناظرین، او فلاحی کماں چ ماشاءاللہ بڑھی چڑھی کے حصہ گھننے آ، اللہ پاک انہیں کی خوش رکھے۔ تے باقی ناظرین، تس کندھ تکو ماشاءاللہ بڑا اچھا کم ہویا۔ سچی گل باں، بجھنے وچ ہے کہ پتھر بڑے بڑے سن جیہڑے انہیں بھنی بھنی کے نکے نکے کری کے وچ بائے آ۔ ظاہر ہے ٹھیکیدار صاحب نا کم ہی ہے بننا کہ جیہڑے پتھر بڑے انہیں بھنی کے نکا کری کے لیول دے حسابے باں۔ تے ماشاءاللہ ناظرین، سچی گل باں، میکی تے پتھر کوئی نظر نہیں آیا۔ تے باقی اللہ تعالیٰ اگے دعا کرنے، اللہ پاک میکی حق سچ لکھنے نی بولنے تے توفیق فرمائے۔ تے باقی اگر ماڑی کسے بندے کی ویڈیو بری لگی ہوئے یا کوئی گل بری لگی ہوئے، معذرت کرنا۔ ماڑا مسئلہ اے نہیں لے کسے کی نشانہ بنانا یا کوئی گل سی ایسی۔ میں صرف ایک اپنے جے دل نی گل اسی بائی ہے۔ تے باقی ناظرین، جیہڑا سڑک کھلی ہوسی، پورے عوام علاقہ کی محمود آباد ہی فائدہ ہوسی، تساں ماڑا فائدہ نہیں ہون لگا۔ اے تک ناظرین ماشاءاللہ 4 فٹ، 4 فٹ توں زیادہ وی ہوئی سکنی، گھٹ وی تھوڑی ہوئی سکنی، تے جگہ چوہدری منیر حسین عاطف چھوڑی ہے۔ اللہ پاک انہیں روزی برکت فرمائے۔ تے باقی ناظرین، ویڈیو بنانے نا اصلی مقصد ایہہ سی کہ سڑک بننی پئی ہے، مزید جنہاں نے بندے نے کندھاں کچیاں یا پکیاں، اگر تھوڑا اندر کری اوڑسو، اے وی بہت بڑا صدقہ جاریہ ہے۔ تے باقی ماڑی اگر کسے بندے کی گل بری لگی ہوئی ہے تے میں معذرت کرنا۔ اللہ تعالیٰ میکی خوش رکھے، اللہ پاک سبھاں کی حق سچ لکھنے بولنے تے توفیق فرمائے۔ تے اس نے وچ ناظرین تساں کمنٹ باکس وچ کمنٹ کرو کہ جنہاں بندے جگہ چھوڑی ہے، انہاں صحیح کم کیتا، جنہاں نہیں چھوڑی، انہاں نے حوالے نال تساں کیا بانا چاہنے ہو۔ جزاک اللہ خیر۔